Alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah wa ala alihi wa sahbihi wa ala. Alhamdulillah, ሳምንታዊ ፕሮግራማችንን ተመልሰን ለመገናኘት በክተናል። ባለፈው ሳምንት የተለያዩ ነጥቦችን እስመ አዘም በሚለው ዙሪያ ለማየት ሞክረናል። እስመ አዘም የሚለው አላህ የሚለው ስም እንደሆነና በጣም ትልቅ ቦታ እንዳለው እስመ አዘምን አውቀው ለመልካም ላዋሉት ትልቅ ቦታ እንዳለው በተለያየ መልኩ ያያየን እንደው ዲዩ ታሪክ ሼካችን የተቀሰልን ነበር። ምንድነው ፈይሙን الراሂብ ለምን ይተከሙት እንደነበረ እንዴት አለ ውጤት እንዳገኙበት እንደነበረና አብደላህ ሳምርም እንደዚሁ ከርሳቸው በመማር ትልቅ ተጠቃሚ እንደነበረ ለኸይር ሲውል አይተናል። በዚህ አጋጣሚ መነሳት ያለበት መታደፍ የሌለበት ዛሬ እንደመነሻም እናደርገው ይሄ በተቃራኒው ደግሞ ለመጥፎ سنጠቀመው ይህ ያላህ اسم العظم ያለው አላህ የሚለው ስም ለመጥፎ سنጠቀመው ጉዳቱስ ወደሚለው سنመጣ በነብዩላህ ሙሳ አለይሂ ሰላም ዘመን አንድ በልዓም ኢብኑ ባዑራ የተባለ እንደዚሁ ያላህን اسم العظم አውቆ ይጠቀመ ነበር ሰው ነበር። መጨረሻ ላይ ልክና ወይም ተሰምነትና ሀብት ሲመጣ ሰይጣን ጥሪ አስተጋባለትና የዩሻ ኢብኑ ኑን የተባለውን ነብይ ከሰራዊቱም በመርገም ገባ። ለመርገም ሲሞክር አላህ Subhanahu Wa Ta'ala ከሐቀኞች እንደመሆኑ ለዩሻ ኢብኑ ኑንና ለሰራዊቶቹ ያደረገው የነበረውን ዱዓ ወይም እርግማን ወደ ጠላቶቹ እየቀየረ ዩሻ ኢብኑ ኑን ምንም ለጉዳት አልተጋለጡም። በተደጋጋሚም ሲሞክር ይሄው አጋጠመኝ ነው የሆነው ለርሳቸው እርግማን ያደረገው ለጣላታቸው የሆነ ምንም እርሳቸው አልተጎዱም። የመጨረሻ ግን የሚገርመው ክፋቱ ወደ ራሱ ነው የተመለሰው። ወደ ማን? ወደ በልዓም ኢብኑ ባዑራ ነው የተመለሰው። እና በልዓም ኢብኑ ባዑራ መጨረሻ ላይ ምላሱ ደረቱ ላይ ተዝረክርኮ ወይም ደግሞ ወድቆ ነው የተገኘው። ወደ ላይ ነው መለስ አለ እስከማይችል ድረስ ነው ላደጋ የተጋለጠው። ይህ ማለት የምንረዳው ምንድነው ያላህን ስም سنጠቀመው ለኸይር እንጂ ለሸር መጠቀም ወይም اسم العظم ለሸር ከተጠቀመው ጉዳቱ ወደ ማን ይመለሳል ማለት ነው? ወደ ራስ ነው የሚመለሰው ማለት ነው። ምን በጣም ይከብዳል ምላስን የመሰለ ነገር ደረት ላይ ተጥሎ ወይም ደግሞ ተዝረክርኮ ልክ እንደ ውሻ ይላሉ። ውሻ በጣም ወይም ተጠምቶ ወይም ደክሞ ሲያለከልክ እንደሚያሳየው ምላሱ ወደ ደረቱ ተዘርግቶ መሰብሰቡን ካል እስከማይችል ነው ሚለው ጅብ ነው። እና ከዚህ ጋር ቢስሚላህ الرحمن الرحيم የተከበራችሁ ተመልካቾቻችን መግቢያ ላይ እንደተጠቀሰው በአላህ ፈቃድ ያው ለዚህኛው ለቀጣዩ ሳምንትም ስላደረሰን አልሐምዱሊላህ ማለት አለብን። ወደ ኡስታዝ ከተናገሩት ጋራ ወደማይከለው ከመግባቴ በፊት የዛሬው ትምህርት ኢንሻአላህ ትምህርታዊና እንደዚሁም ደግሞ ምክርም ነው የሚሆነው። በዚህ መልኩ ልዩ ትኩረት እንድትሰጡት እጋብዛችኋለሁ። አላህ ይወፍቀን። ሌላው اسم الله العظيم በተመለከተ እንግዲህ ባለፈው መጨረሻ ላይ አላህ የሚለውን ስም ስናይ ለመጥቀስ ሞክረናል። ላኪን ባለፉት ኡመቶች በነቢዩላህ ሙሳ በነቢዩላህ ኢሳና ከዛ በፊትም በነበሩት اسم الاعظم ይጠቀማሉ ተብሎ በስፋት በቂሷ ደረጃ ለዚህ ደግሞ በሐዲሶችም ይነገራል። አሁንስ በእኛ በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም উম্মা እና በነዛ ባለፉት ነቢያቶች উম্মቶች መሐከል ያለው ለውጥ ምንድነው ሲባል ዑለሞች እንደሚያስቀምጡት اسم الاعظم ማለት ታላቁ ስም ለአላህ ለፈጣሪያችን ምንድነው የሚለው ላይ የተለያዩ ነገሮች ተብሏል። ነገር ግን ትልቁ ነጥብ እዚህ ላይ ሊሰመርበት የሚገባው اسم الاعظم ማለት ቃሉ ብቻ ስለተጠቀምነው ሳይሆን ኢማኑና የቂኑ አድራጊው ማን ነው የሚለው ነገር በልብ ላይ መያዙ በጣም ይጎላል ወደኛ سنመጣ ማለት ነው። አላህ Subhanahu Wa Ta'ala በቁድረቱ ወቢጀበሩ ጀበሩት የቲ
وبإجابتي لدعوة الداعي بيت النوم قانقع عند جلسب تجرد كفتاريك الله كأملاكي وتي ليلا دراش يلا نبلو بيت النوم قانقع بيت النوم قال بلمنه الله سبحانه وتعالى يسمع بتشجر ساعة مالنه لأنه هو الذي يجيب المضطر إذا دعا بالتام يتتعب بيت تنكا بلمنه النعبة تتعرى وكذي من لاش ميسة أو أرسوس لهم اسم الأعظم قل على فوت صالح حج أن دقاق الله باروت إهن اسم الأعظم الله سبحانه وتعالى بسو يتلمن دونه إن ده تأمر أدرقوال كسبتاوي من لاش أول تاوي أدرقو بمملس مالن إنا قايا اللوغن تقوى لنا يلب إيمان لنا تأمرو يكررو مالن سلزي يانن يا الله فراتشا إيماننا يكين كاللو مانن سو ليلوتو باسم الأعظم لمنو يا قنيت ينبرون ما قنيت يتشال المال كذا بترفقن باونو ساعتي اللو نقر قومو متوقزي بل قلبوك الله قرك للا واقع اللو مال سنة لزين علموك عند سو رقاس يادر قوين مدقمو بتعوزوك بعذكاروك آية قرآنية آية قرآن عنكسوك إيانا ببا عند سو بمياك مبساعات سوست مسفرتوك يقدنات تويلا يانا قر شرعي مهونو نبي عليه الصلاة والسلام يتتقمو بات بقرآن يتتقسا بنققراتو يتقلس أنا بعربنا قوانقا ترقمو قلت بهونونا قال الباروك على توتش مهونونا كذيه اللوبها على قن عدراقي ومانو خالق السماوات والأرض سماياتنا مدرن يفترى مخلوقا بمولو يفترى اسو نمي يدرقو اسو سيشا يدرقا قال شارقمو آيا درقن يمي الإيمان والسانينة عدو مالن إذن يا اسم الأعظم انجدي الله سبحانه وتعالى يعلفت أمته جلعي ستأمو دنباري اللشوت سيستكاكرو من دزوه هدايا سياغنو مهكذا ينبرو بمهناتشو اسم الأعظم لزياغ زي دقاقوش الله دعاتشون ترياتشون لمكبل اندامن عدرقو اللاتشان اندات عمر عدرقو اللاتشو أصال فالمان أهم بال لو لايقن من دينا مياسفر لقو نفكنا يبزابت زمن سلوهنا مال اصلا منافقوش بدرو نبياتوش عن نبرهم مارسي تعالى اهون قل نبي صلى الله عليه وسلم كتلاكو ببتنا ودى مدينة كقبو بقزي جمرو نتكنا بسطا منافقوش بزو بزي هون يتا الله من يفلقال يلب من طراتي يفلقال يكين قدنو يكين قدنو كونجل متى قدنو اليكين هو الإسلام كله إلى في رواية إمام أحمد سبحان الله بحديث نتنقره عندي سو يكين كالا اسلمنا بمولو إيمان بمولو اللو مال النسو سوكا هذه قضية الربوبية بل هي أعلى من كونها قضية ألوهية وعبودية هي إجابة الدعوة الله سبحانه وتعالى للمن السوج ملاش مستت مالت كألوهية النت بلاي يربوبية النتو درجة لأنه خلق كل شيء المخلوقات كله مخلوقة بالله فطرت بمنوب الله يتفطرون سلزي يفطرات توقيت الله سبحانه وتعالى يمياس فلقاتو النقر ميادر قلاتو مانو رسول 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 الله سبحانه وتعالى آهن لاي إنا بنبي أمتنا عليه الصلاة والسلام بلفت أمت باسم الأعظم زورة يلن ليونة من دينو يتقوى قداي يتقوى قداي يكين قداي إخلاص قداي بدرو نبياتو تي نبرو أمنا أمنا نو خلاص انبي على امس امس ظاهرا وباطنا عند عينت عند عينت سبحان الله اهون لا يالو كن منافقوش سلبزو الله سبحانه وتعالى اسم الاعظم من فانتا يلبن بوتا نو ميملكته يالو مال سبحان الله تامر ودي زورال ود لب زورال مالن ليلو دمو قدم ارسو كتقصوت غارا اسم الاعظم يدروچو انكا بالهونه نجر متتقم سيجمرو الله سبحانه وتعالى دراساچو يملس اندربرن ودنا سنمتا بنبيو متلا عليه الصلاه والسلام دعاء انكو سنادرك دعاء تجدي بهنا المهنة اللبّة. ألا يكون الدعاء في قطيعة رح؟ ألا يكون الدعاء في ارتكاب المعاصي؟ وانجلب مسرات لا مهنة اللبّة. زمد النام بمقرط لا مهنة اللبّة. من شروط يعني الدعاء دعاء من نادر قبّات شو مسفرتك؟
እና ልባችን ቀጥታ ወደ አላህ ከተንጠለጠለና ከተገናኘ በኋላ እርሱ እንጂ ማንንም የሚደርስልን የሚሰማን የለም ካልን በኋላ እምናደርገው ዱዓ ለሐራም መሆን የለበትም። ዙልም መሆን የለበትም። ለዙልም መሆን የለበትም። እገሌ ነገላለው ብሎ ዱዓ ማድረግ የለበትም። እሰርቃለው ብሎ ዱዓ ማድረግ የለበትም። ዝምድና ንቆርጣለው ብሎ ወይንም ደግሞ እንዲ ይዘላለው እጫማለቃለው ብሎ ዱዓ ማድረግ የለበትም። في ادنى شيء حتى دعاء ما لنا فما بالك يعني باسم الاعظم الذي اذا دعي به اجاب سبحان الله الله سبحانه وتعالى بتكبرونا بلاقوا اسمه بيتربت وديام من اسم بيسربت بهونه اسمه من يبالال انقدا وانجل لاي مول سلاليلبت الله سبحانه وتعالى يعني سويه بذا بنبي الله يوشع ابن نون نبي الله يوشع ابن نون ماله كان نبي الله موسى وهارا يتلاقوا ناتهم بيت المقدس اللي كفتو سيهدو እንግዲህ እነዚህን ሰራዊቶች አልቻናቸውምና አንተ እስመ ለአዘምን ታውቃለህ ዱዓ አድርግልን ብሎ ወደዚህ ወደ ኢብኑ ባዑራ ሲመጡ እየከበደው እየከበደው መጨረሻ ላይ እንግዲህ ተታለለና ቅድም ተጠቀሱት በገንዘብ በጃህ በስልጣን በዝና ከዛ ዱዓ ማድረግ ሲጀምር ወደዚህኛው ተመለሰ እንቢ አለ። ሶስተኛ ላይ ደግሞ ወደ ራሱ ተመለሰ ማለት እንቢ ሲል ማለት አለም መከር ሲል هذا انا يا وسل الله اسم الجلال واسم الذات لفظ الجلاله يهن اهلنو يالنو اوقات اي باند يتتقليي اناغرالو يميل ما نميل الله راسه لسويت بمياسفلغونا اقماچو بميقبلو لكنو ياندادو النجر ياسقمطو اسكاون درس انغدي يسمعناچو كتتقنباچو بقي ناچو بالله بميلو سم زوريا مالن በኢማኑም ሆነ በሁሉ ነገሩ በቂ ናቸው ማለት ይቻላል። አላህ ሁላችንም ከምን ተቀምበት ያድርገን። የዛሬው ትምርታችን ደግሞ አልከሪሙል አክራም የሚል ያአላህ ስም ይሆናል። በልሙናሰባ ከሪም አክራም ማለት ከሪም ከሚለው አክራም የሚለው ትርጉሙ በለጥ ያለ ነው። ከሪም የሚለው ያአላህ ስም አልከሪም ነው። ከሪም ብለን አይደለም እንጠራው አልከሪሙ ብለን ነው እንጠራው አልአክረሙ ብለን ነው እንጠራው። ልጆችም ሌሎችም ተመልካቾቻችን እንግዲህ አልከሪሙ አልአክረሙ ብለን ነው አላህን በዚህ ቃል መለመን የምንችለው ማለት። አልከሪም የሚለው ይሄ አል የሚለው ፊደል እነዚህ ሁለቱ ፊደሎች በዚህ ትርጉም ይሄ ስም ለአላህ ብቻ ነው ማለት ነው። አልተጨምሮበት አላህ ብቻ ነው አልከሪሙ ተብሎ የሚጠራው። ሌሎችን ከሪሜ ከሪማ ማለት እንችላለን ከረም ብለን ማለት እንችላለን። ላኪን አልከሪሙ ካል የማን ነው? ያአላህ ሱብሃነ ወተዓላ ብቻ ነው ማለት። وكذلك እንደዚሁ አልአክረም ስንል ያአላህ ሱብሃነ ወተዓላ ብቻ ነው። በመሰረቱ አክረም የሚለው ቃል ብዙን ጊዜ አይመጣም በፍጡር ላይ ለአላህ ብቻ ነው። ምናልባት አንድን ነገር ለማወዳደር ካልተጠቀምንበት በስተቀር ማለት ነው። እና አልከሪሙ ማለት ክብሩ ቸሩ ማለት ነው። ዝናው ክብሩ ቸርነቱ የሰፋ ማለት ነው። አልአክረም የሚለው ደግሞ ከዛ የበለጠ እጅግ የሚል ማዕና ይሰጠናል ማለት ነው። الدلالاتو በዚህ እንግዲህ ሰምሰር الكريم والاكرم بنميلو አምስት ነጥቦችን እናነሳለን። እንደ አረብኛ ቋንቋ الكريم የሚለው ምንድነው الاكرم የሚለው ምንድነው የሚለውን እናያለን። በሶስተኛ ደረጃ ደግሞ ይሄ ስም ያአላህ ስም እንደመሆኑ በቁርአን ውስጥ ይመጣል ቁርአን ውስጥ ምን ያህል ጊዜ ተጠቅሷል የሚለውን የምናይ ይሆናል። አራተኛ ላይ የዚህ ቃል الكريم እና الاكرم የሚለው የቁርአን አገላለጹ ምን ይመስላል? ማዕነል ኢስም في حق الله تعالى የዚህ ስም እንደ ቋንቋ እንደ ቁርአንን ምን ይመስላል የሚለውን እናያለን። በአረብኛ ቋንቋ አልከሪም አልአክረም የሚለው ራሱ ምንድነው የሚል የአረብኛ የተለያዩ ትንተናዎችን አይተን ከዛ ወደ ሸሪዓዊ አመጣጡ በማጣጣም ኢንሻአላህ እናቀርባለን። አምስተኛው ነጥብ اثار الايمان بهذين الاسمين ان يا الله باروت يا نبي صلى الله عليه وسلم امتوج الكريم الاكرم لميلو يا الله اسم ملكتنا ترجمه
ይዘቱ ከማመን አቋያ ምንድነው በእኛ ላይ ማደር ያለበት ተጽኖ በዚህ ስም በማመን የሚለው ነጥብ የምናየው ይሆናል። እኛ ምንላበሰው ምንላበሰውበት የሚገባው አዎ እና ዱዓ ስናረግም ስንጠይቅበትም ስናምነውም ስንሆነውም ምንድነው ከኛ ሊሆን የሚገባው የሚጠበቀው አስተዋጽኦ ተጽኖ በዚህ ኢማን የሚለውን እናየው ይሆናል። ያየን ያለነው የአላህ ስሞች የሚለውን ፕሮግራም ነው። ካፍታ ቆይታ ተመልሰን እንመጣለን። እንዳትሪኩን አላህ ተመልሰን መጥተናል። ውድ ተመልካቾቻችን አልከሪሙ ሲፈቱ ለልመውሱፍ ቢልከራም ከሪም የሚለው በቸርነት በክብር በስጦታ ሰፊነት ለሚጠቀሰው ለአላህ መገለጫ ነው እና ለሱ ባህሪ ተደርጎ ነው የሚመጣው። وهو نقيد اللؤم لقد نقيد اللؤم የተወቃሽነት ተቃራኒ ነው። አላህ የተከበረና ቸር የሆነ ቸርነቱ የሰፋ ማለት ነው። والله سبحانه هو الكريم الواسع في ذاته وصفاته وافعاله الله ማለት በጣም ቸርነቱ የሰፋ እንደዚሁም ደግሞ ቸርነቱ የሰፋ በአካሉም በባህሪውም በተግባሩም ሁለመናው ቸርነቱ የሰፋ ጌታ ነው። ومن ساعته وسع كرسيه السماوات والارض كالله ቸርነቱ ሲፋት ነው። ካላህ ቸርነቱ ሰፊ ከመሆን ነው وسع كرسيه السماوات የሚለው የቁርአን አያት የሚያሳየው ማለት ነው። وهو الكريم له المجد والعزه والرفعه والعظمه እርሱ ነው የተከበረ ጌታ ልቅና የበላይነትና ከፍታ ትልቅነት ወልከማል ሙሉነት የሚገባው ጌታ ፈላ ሰሚየላ ሞክሼ የለውም ለአላህ ሱብሃነሁ ወተዓላ በሱ ተመሳሳይነት ያለው አቻ የሚባል ነገር አጋር የሚባል ነገር የለውም አላህ ሱብሃነሁ ወተዓላ ረቡ السماوات والارض وما بينهما فاعبده واصطبر لعبادته هل تعلم له سميا الى الله سبحانه وتعالى من ማለት ነው የሰማይ ምድር ጌታ የሆነ ጌታ ነው አላህ በመካከላቸውም ያሉ ነገሮች በሙሉ فاعبده واصطبر لعبادته እርሱን ብቻ አምልከው አምልኩት ለአምልኮቱም ዘውታሪነት ይኑራችሁ በትግስት ቀጥሉበት በአምልኮቱ ወደ ኋላ እንዳትሉ هل تعلم له سميا الى الله سبحانه وتعالى لله مخشيتا قلتالهن عند الله ياله بمفطروم بتملاكنتوم بسم باهرياتوم من عينت مخشي ايتالت تاقله متاقلت نجر الله الله تمساساي لله الى الله سبحانه وتعالى منم يلهوم ما معناته نو سوره مريم 65ኛው አንቀጽ ላይ በዚህ መልኩ ይገልጻዋል والله هو الكريم في نفسه والمكرم لغيره الله بلو ማለት هو الكريم في نفسه በራሱም የተከበረ ጌታ ማለት እርሱ ነው። እንደዚሁም ደግሞ ለሌሎችም አክባሪ የሆነ ጌታም አላህ ሱብሃነሁ ወተዓላ ነው። እና አላህ ለራሱም የተከበረ ነው ሌሎችንም አክባሪ ነው ስንል ወደ ፍጡር ብናመጣው ለራሱ መከበር እንጂ ሌላን ሰው ማክበር ላይፈልግ ይችላል። ከሱ እኩል መሆንን ላይመኝ ይችላል። እኔን ባይደርሱብኝ ወይም ባይወዳደሩኝ ሊልችል ይሆናል የሰው ልጅ ባህሪው ሆኖ ማለት ነው ተፈጥሮ ሆኖ። አላህ ግን ለራሱም ተከብሮ ሌሎችንም የሚያከብር የሆነ ጌታ አላህ ብቻ ነው። والله هو الكريم في نفسه والمكرم لغيره ለራሱም ክብር የሆነ የተከበረና ሌሎችንም የሚያከብር ጌታ ነው አላህ ሱብሃነሁ ወተዓላ። እዚላይ አሁን አላህ ሱብሃነሁ ወተዓላ هو الكريم في نفسه በራሱ ማለት ነው ክብር ነው ቸር ነው የበላይ ነው ሁሉ ነገሩ የሰፋ ማለታችን ነው። المكرم لغيره سنل እና አሁን አክባሪ በሚለው ላይ ሰው በራሱ እንት ነው የሚረዳ አላህ ለራሱ ክብር የሱ ናት የተከበረ ጌታ ነው ሌሎችንም ክብር ይሰጣቸዋል ማለት ነው እንዲከበሩ ያደርጋቸዋል ትልቆች እንዲሆኑ ያደርጋቸዋል እና በተለዩ ነገሮች ወጣ ብሎ ከሌሎቹ የተለዩ ሆኖ እንዲ ከአቻዎቻቸው የተለዩ ሆኖ እንዲታዩ ያደርጋል ጎልቶ እንዲታዩ ጎልቶ እንዲታዩ የሚያደርግ ማለት አው ማዕነል ከረም ልሙክሪም ለገይሪ ማለት የሰው ልጅ ተነስተ ለማስመሰል ብሎ እንዴ እንኳን ደህና መጣ ብሎ ብድግ ብሎ እንዳከበረ አስመስሎ ሊሆን ይችላል
لكن هل الحقيقة هو هذا معنى الإكرام؟ بتكك الكاينة ويماكبر ترقم مالتي هنا فنصب الرقبلو وانكوان ده نعمتاه وانكوان ده نعمتاه اللي كتبال قبا قبا إلينا تنش زورك على تفا باكي لوا منافقنا ثيالنو نقر مالنا يتوارك دمو كبر لانتا يقبالين الله سبحانه وتعالى قن عندن سو كاكبرة وينما عندن فطور كاكبرة يا فطور براسو قزي اسكال ورد درس الله عندها كبرة ويا قويا يسو لج قن عندها قلت وطولو مالنا عندنا كبرن مستت عجل والمكرم لغير مالك كبرن لليروت يمسات مالك يمستتهم عكمو ميلو عكم يسو لج قن عكم يلو يهنن الله عن كفطور يميليو بزيه قال ترقم يهنن الله سبحانه وتعالى ليلوتن نعمة وليلوتن مساقة وساتين دوانا ولو كبرن لسوات يسات عجل عندك كبرو يادر قال مالك كبيت جمرو كغور بيت عكب أبي مهبرسة أجر أكر على مكر. سنتوش ناتون قدي زنان عترفو يمي تايو. بطرم هنا بمطفو مالن. إيه كبر يميلو عندك وانقاسن نايو. بالو هنيتا قلتو يمي تايو. هلوم أغاليين بهم كن بلو يمي منيو هلو. كبر لبالي تلا. لكن قن. الإكرام الشرعي. بمعناه الحقيقي من دنو سنة. الله يقول. إن أكرمكم عند الله أتقاكم الله زند كنانتا يتكبر بلو مالت كنانتا مهكر أتقاكم لله الله هني إمي فرا مالن كيف هذا يعني نديد الله إمي فرا سو مالت أنا بلو للان سو يمايا زبازن كي مايا ورا دليلها يماي قبا مالتنا لبسو لراسو متايت ما يفلق أنقتون دفتو لفتاريو بتات عزاج مالن إيه تعالى بسويت إيه تاع كبر مالتنا أهو أيمرو باللاتشونا ميزانوي لبونا باللاتشوسون يتكبر سو مالت السون ما نمجا يماي جبا إندرو الزيم كوشاش على يماي ورك مالن يا راسوني زو الناس وش بتتجروا جزي ودزيه سونو يمي روتت زناب بيتافا يهونا نجار بيمتا لكن دو أنت دو عارقلن وينم دجموس الليلن إيه تبالة أمي بارون دي تورونا تيالله جو سويش ناتو إن عندك أنقاس إن الملكة توجد بقى كسويش مهكل ويزفان يو تونو وينم سبورتين يو تونو وين تلاجيونه واتعليلو يتلانو عندك أنقاس يوم كبري بالا عند شريعة ناقن عند ترو أيمرو أم ملكة كهونة كبر مالك يتنيونه يتقوونه سيا في بوتاي ما يهد ماله الله أمره نبي صلى الله عليه وسلم تكتلو ملاسون يكتب عينون يكتب الجن يكتب لبون كشرك الناتك بارون من دزوه كشرك كونجل يكتب لنفسه يما يادر لفتاريو يما يادر لليلو جوان دموج يما يازن تالاكوچن يما يكبر يهلون حق يما يتبك يوانا مرت يا الله باري عبلو مالت أكرمكم عند الله أتقاكم يا له الله سبحانه وتعالى النزيهن بجرو أكرم أو المكرم لغيره سنة كبر كبرن وينم كبرن ليلوت يميسات مالا يميا كبر ميلو اندال لهونو الله سبحانه وتعالى ليلوتنم اندي كبرو يادرقاتشوال هذه من نعمه تبارك وتعالى عليه بحقيقة اندازي تقوى بمنور يميمت او كبر قدم مسيل بلفز الجلالة يعني سوتنا قرنا ببرا دعاء مقبول عندي هون هي يسمى الجلالة وكبر ويم مؤجزة إني جا عندي تاي بقلب عشان ما جيني تعلبت إن دارود من أستاوسون مسألة ما إنه هي لا والله لا تكسر سن الربيع يا لو صحابي أنا سبنا أيوة أنا سبنا النظر سي تاي بجزء تاو بوتا ميستة وسؤال نبرة الله زمبرو بزيجي بما يبال سو نبرة برقت إن أكرمكم عند الله أتقاكم عند الله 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 هم بمفرد كالله زند بوتا يا لو سو نبرة كذا إن دالهم يترسوا هيتنا كلا شوا ليج بيتسبوش بكاسة تسمامونا إن دم على بيت يهيتو ترس ل لبك كم السبر دان رسول الله صلى الله عليه وسلم هنا أسمى الكتب من دون عبد إن لا أقسم على الله لا أبره إن تنيا يتكبر سونو إن دو الله هين عارق بينهم بلون كابيميل الله كما الله يميادنا يميات الله سو على لت يالوت مالتنا إن من العباد من لو أقسم على الله لا أبره سبحان الله الله ونتنيا يتكبروا سوى جادر طيب أنا
والكريم وش عندك قوام قادق مسلم نصلو يا شو عندنا أنا تقولين نو يعلنا كريم مالت هو الشيء الحسن النفيس الواسي نعرف نيا قوام قا كريم يملك قال من دينه تروي هنا يا مارة بتأم من مرت أن مرتنته لهلم ميسدنك يهونا نجر ترنته لهلم ميسدنك يهونا نجر السخي شرنت مالتنا وقال وأن الكريمة كريم ملونا سخي ملون قال دقمه ولتون سنة ودادر تمسع سعينت سلال الله كريم مالتان كثير الإحسان بقوا أدراق النتو بتعام يبزا مالن بمن مركو بدون تلا ما ننسو أدرق اللي نسايلو بقوا أدراقية هنا ما بزي ترقم دقمه هي الله بتعام عندو يسولك كذيت من المغنيت عيتلم لأن من المخلوقات الله سبحانه وتعالى ليه تم يدرجو الله عندنا ساتت أيك يمسته جيتان عين النا فلقنا على اللي مسته يهيك رصعتن بملو عين رواتن بملو أصلا مفتح رواتن الراس ملو أكلاتن ودزج مدر ممتعتن الراس والنا فلقنا على اللي أصلا ما عرفنا هو الذي تفضل بي وأنا بها علينا سبحان الله عندهم كل التنيا دقمو الله سبحانه وتعالى هو اللي عندي تأييكوت يمي فلقيتها لمن عيال كبتهم يسو اللي جرقمو كريم يمي لون ترقم دعا سلام ماقنات عيشلم لما لتي أستالين من دينو ستاييك عندك جينكوا ستاييك كر ريالهم هل التنيا دقمو وي السادبال وينم دقمو جرباسوتو يهدا إذن يسو اللي كريم يبال مالت الله هو يقدبو هنا تركت سؤاله الله سبحانه وتعالى تياك يوم ستته السم لما ستته يميك وطاه جيتان عالفهم ترفو لمن علم من كنجم لمن تياك كنجم بلو يميك وطاه جيتان إيه سوي لجقل ستياك يكوطاه ستياك يكوطاه من دو تياه زنية ده مويلة موشج عالبين عالك إيه ده هولي إياري هنا قام قام يسات مالن إيه كريم يميلو إيه سيهون سخي يميلو سا والسخي هو المعطي عند السؤال ستايك امي سات مالن من البعض سو سخي اللي هون لكن يا الله تتايكو سلامي سات مالي يسولي السم امي ساتكو هنا لكن الله سبحانه وتعالى نبياتنا عليه الصلاة والسلام حديث القدس لاي الله سبحانه وتعالى سخاء الليل والنهار كانم ماتام تواتم لليتم كل مجزي ساتي هنا جدا عندي سيدنا علي تتايكو رضي الله عنه وأرضاه انديتنا الله سبحانه وتعالى يوم القيامة من أول إلى آخر يالون يسو لج فطور حساب أدركو تأيكو مزنو اللد ترون بترون مطفون بمطفون بزات كذبت بزات قماش كان بمتاهلو انديتنا بزي كذي مثل أرأيت كيف الله يرزق مخلوقه في يعني في لحظة في آن واحد بعلم يالون بمولو بعلم يالون بمولو بانديت دقيقة بانديت سكن انديت انه الله يمقبه شو يالو استينا قرن يالو سيدنا علي إذن الله سبحانه وتعالى بطاواتنا بللي بمشد بماتنا بكأن محكل بانلو تكزياتو جهولو الله من ديننا سجي قيثان كل يوم هو في شأن في شأننا هل لقزي مانا كان لليت حتى بمعنى السخاء سوت تنشن يا هل انجي ايه قال اندك وانقوا قالوا نمستكر اند ملكتنا اند ترقمو لسوت يمي قبا قال عدل سخي يمي لو سجر سخي يمي لو راسو مالن بحديث اند متام انا والكرم الساعة والعظمة كرم مالت اصلو بعربنا قال سنايو الساعة والعظمة والشرف النزين سوستون والعزة والسخاء عند العطاء أمستون ترجمو تيزالا سفينت هلو نقروي سفا مالا لك أن تلك النت أن والشرف يبلاي النت والعزة حيال النت أن والسخاء عند العطاء بميسة أبساعات شرف أدرقو يمي لك اسمه بدون بارجو يمي سات استنوا يا الله هنسوت أرثاب إن الملكة تاون يا أخي يتنياون نقطرن منزلكم يتناون قطرن منزلك علن
ይሄ አሳምሮ የፈጠረ የሙሉ አካል አው ሙሉ አካል ባለቤት ያደረገ ያስተሳሰቡ አው ከዛ ደግሞ ያሰብካት ነገር የሚያሳካልህ ሳትጠይቀው ራሱ ማለት በማሰብ ብቻ ያደርግልሃል ሱብሃንአላህ አንዳንድ ይሄ ደግሞ ሳታስበው ላይ ያደርግልሃል አንተ ሳታስበው በከሪም ማዕና ሳይጠየቅ የሚሰጥ ይላል ነው ሳይጠየቅ ሳይታሰብ የሚሰጥ ማለት ማን ነው ታዲያ ተጠይቆ እንኳን ሲሰጥ ከፍጡር ይሄ ሰው ይፈልገውን የሚያደርገው እና የአላህ ባሮች አንዳንዶቹ ድሮ ይላሉ ኸሊፋዎች ወይ ዑመራዎች ጠይቀኝ የምትፈልገውን አድርግልሃለሁ ሲሉ ምንድን ነው ማድረግ የምትችለው አንተ ማድረግ የምትችለው ለኔ ምንድን ነው ይላሉ በጣም አላቃቸው ከአላህ ጋር ከባድ ስለሆነ የአላህን ስጦታ በጣም ስለሚረዱት ይሄ እኮ እነሱ ሰውን መጠየቅ ማለት የአላህን ሱብሃነ ወተዓላ ወስፉን ባህሪውን እንደማጉደል ይታያቸዋል طيب ስለ ከሪም አልአክረም ስለሚለው ስም የተለያዩ ከአንድ እስከ አምስት ነጥቦች ሼኻችን እንደገለጹልን ከመጀመራ ያው እስካሁን ያየነው አንደኛውን ክፍል ነው ኢንሻአላህ የቀሩትን በሳምንት ፕሮግራም ይዘን እንቀርባለን በሰላም አብራችሁን ቆዩ አላሁ አላሁ አላሁ